ونکن چھ اکثر جوان دبن ہے اس کر ہاو نکاح مگر اس چھن زینن نا یہ چھن وجہ نکاح نہ کرنس گڈ رسول رحمت صلی اللہ علیہ وسلم وقت اس اخ صحابی یہ آو خدمت اندر ون لوگ عرض لوگ کرنے ہت زینن ہاو چھس کم کا سا ہو محنت چھس کما ہاں کہو کرن مگر برکت چھم نہ کیا مگر پوشن چھم نہ کیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموس چکس نکاح چھی دوپن اخ حض فرموس امیر نا بن نکاح گس دویم نکاح کر کیا کر دویم نکاح بہ سمجھا فلسفہ کیا چھ حدیث مبارکس دویم نکاح کر یہ گو ون چھ حکم یہ گو تو کورم دویم نکاح دہی ٹور گئی آو یہ پانچ دہی آو فرمائس کیا دلیل دپن ہتھ اوتان چوٹ کھان اخ چوٹ آسان زبوز کھان نصب تو نصب ون چھ پی ترے حص کر فرمائس امیر نا بن نکاح جاؤ تریس سات نکاح کرو کچم تریم کال گو یہ آو بی فرمائس کیا دلیل دن کہین خاص برکت تیوتا چھن فرمائس نیر بیا نکاح کر کچم گو مگر یہ حکمت وول محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرمائس گس بیا نکاح کر مز گو رت کھنڈ زت گئی ترے رت گئی یہ آو دربارس مز خدمت مز آو یہ اما ام دہ آو یہ کوشر پوٹ چوگ لگت صدر دوٹا دت یہ آو زرک برک بی آو خوشی سان اور بی حض دسپوٹا دوشے مبارکن پہ یل آو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا سا یارا خوش چھک آز خوش تھین پروردگار یت مجلس تھین خوش رب العالمین یت جونس تھین خوش پروردگار فرمائس کیا دلیل تاز اللہ تعالیٰ کرنے عبدل آباد تھی چھو عبدل آباد زیادہ کرنے پروردگار یل تھی مے ون دویم نکاح کر پہ تریم کر پہ ثورم کر چونکہ اس مین خاندارن گڈنچ سہ نا کہین قصب زانن مے کر دویم یہ قصب کہین زانن تریم یہ کہین قصب یل ثورم کرم یل ثورم نکاح کرم یہ زانن وگی وون کیا زانن امس مے اس بت وی کچ بوچ پوس اچھ دہس مانن پوس وگی کچ مل وگئی پوس اور پوس ویم کنن اکی وگی محنتان اس گھر پکن چور بچت در وقت امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ اس نا مدینس من کہین یس زکات دون یوت صاحب اس دون یہ حکمت رسول رحمت